محبوب فرمائی اللہ پا ذات میں دے قسم وی زما آغا شان دے چپا ورز دا قیامت پا لوارو نا مخکل خپل قبر انور نظرہ پاسما فرمائی اللہ پا ذات میں دے قسم وی ز آغا اصلی اما چپا ورز دا قیامت پا صرف زما دا نم آزان کی گی دا بل چا نم آزان بنے کی گی سمرہ لو شان دے 1,24,000 کم و بیش انبیاء پا آزانونوں کے بس صرف اور صرف پا آزان کے اشہدو اللہ الہ الا اللہ نبادا محمد الرسول اللہ علیہ کی گی سمرہ لو شان دے اور فرمائی دمرہ لو شان فرمائی الجنت حرام جنت حرام دے فرمائی حتی ادخلها تردے پورے چھ زنیم وردن نشوائے وعلا اممہا او دنور انبیاء پو امتیانو باندے حرام دے فرمائی تردے پورے چھ زما امت اللہ جنت تنویدن نہ کرا دمرا اللہ باندے خپل حبیب گران دے چپ دنیا کے چاہ خبر کرے اللہ یہ جواب ور کرے چاہ خبر کرے اللہ یہ جواب ور کرے نبی علیہ السلام بچائے قاسم وفات شو نو عاص بن وائل مشرک وے محمد ابتر النسل نعوذ باللہ من ذالک ما طرف تو جو بس دائیوہ خبر کو میں بندو محمد چھ دے دا ابتر النسل یعنی قطع النسل دے دے دن نسل ختمی گی زمن پیدا کی گی عمری نعوذ باللہ من ذالک زمن پیدا کی گی عمری بس دا یو سو رضی دا مسلمانو چرچی دا کسی بختمش محبوب سونوے اللہ حبیب سنوے رب کریم غیرت پجوش کے راضی اللہ یو آیت نہ نازلوی بلکہ پورا سورہ کوثر اللہ نازلوی اللہ فرمائی انا اعطیناک الکوثر اے زما حبیبہ ما تا کوثر پا وزن دے فاول دے ما تا خیر کثیر در کرلو